بسم الله الرحمن الرحیم. بشا پینجا جیانا حضرتی یوسف پشتی که غلب سروندهات و فرعی هاتن پیر رابون جو گنمی خو حمو عنبار کرن و که اجاوی دوی خزینه بکن غلا هاتی اوی چپکن دوی خزینه و عنبار گنم و جا وکرن. سال اول هر کس قوت خواه خلاص کرن، هر کس چون با یوسف اوجبو قوت سال دودیا گنم بپران و بزیب و زیر فروتن. سال اول گنم بپرا و زیب و زیر فروتن. سال دودیا یعنی سسیا سال اول هر کس قوت خو خلاص کرن، سال دودیا بپرا و زیب کرن. سال سسیا بپز و دواران فروتن. سال چارا دا بکولا فروتن. سال پینجا به اولادا فروتن، زاروک خودان دولتی و گنم و جا و نیسک شخورا انبار یعنی قوت شخورا کرن. سال ششا به ملک و آرازیا فروتن، خلق عرض خواه فروتن. سال هفتا هر کسی نفس خو فروتن ملک، یعنی ام هر کس دولت رام بخبت. پشت 7 سال زور درباز بو، یوسف چوبا ملک ریان گوت ملک من تو گازی خلق مصر بکه هورو گر همی براورن لور بجون ورن کوم بون. ملک ریان گوت تو امر بکه وزیر و ملک تفده توی از نه امیرم هر تشت به دست تدا تو چواد کی اجی ده امر تدا. همی خلق مصر هاتن لبا یوسف جویان و یوسف بدنگه که بلند گازی کرو گوت گلی خلق مصریان هن همی بزارون از پیغمبر خدا مه باوری به من بینن. خلق مصر همی باوری به یوسف آنین و وی پیغمبری قبول کرن و گوتن هن همی بزانون دنیا پرتال گنیه، هن همی بزانون کسی بویه کوله منوی آزاد کر، کسی من حیوان جدلا گنم دا جوان ستندیه همی لبا من نویساندینه، کسی من عرض جوان ستندی ولی ورم با من یعنی مچش و ستندیه ازی ایرو همی حیوان و مال و ملک و زیب و زیره و اعاده و بکم و بدمه و تب هاورا مسلمان بون و جی کیفا دکن بفرن. که اموالن زلیخا ده چه حالی دایک ام هنکی قصتاوی بیش. وقتا قطیفیر چو بر امر خدا زلیخا ما زلیل و جارو و فقیر و پر زلیخا دگری چاوی وی کور بون، ضعیف بو، پیر بو، پشتخوز بو. بشب بروش بحثا یوسف دکه اوش بیراوی ناچه. هر روز زلیخا به اختیاریا خود چه پیشیا یوسف دبی گلو هما دنگ یوسف جی بی من بسه. روژه که یوسف جمال درکت و پیرا وزیر و اسکر همی پیرانن او بچه درکه. وقتا یوسف هاد نیزی که زلیخای اوی جی اوها گوت، زلیخا اوها گوت گو خدای متعبد مطیع کریه امیر، ملکه کو عاصی تکریه اسیر. اف دنگی هانه یوسف صح کر گلک لی اثر کر او دا گری امر دا سوال کن اوا هانه کیه گلو کان درد و عجوز و پیر اختیار چیه. وزیر جیزه سوال کر درد تا چیه امر کریه. وزیر گوت ناوه تا چیه درد تا چیه گلو رجا من جتا اوه زلیخای گو رجا مشتا اوه من بشینه دیوان امیر از درد خواه جرا بتنه بیجم درد ما بدزیه. یوسف امر دا گوه بدن سرای حتی که از کاری خواه بقدین ورم. وزیر امر دا زلیخا برن سرای. یوسف هاد جرا گو پیری که بیجه سرا تا چیه و تکی از تا ناز ناکم. یوسف براوی ناز ناکه نه خو پی آز که مزند که ناز ناکش خواه اختیار بویم. مترسه درد تا چیه بیجه من. زلیخا گوت از حق ددم تا ایرو تا امیری اجی جاریمه. از زلیخا کل تا افترا کر از اوم بیسوش متا و بیگونه منتحاوی تا زندانه. 12 سال تمای دی زندانه دا. وقتا یوسف اب خبردان بهیست جناب سر خواه یوسف کر قیر و گری جحال زلیخا را بردا گری. زلیخا جی کر قیرین و گریا. خلق نوبدار
و جارية و كولا تواجي بهورا قريان جحالي ويرا خلق دي سرع دا وظيفة لنا همي هاتن اوي بهيستن وهمي دا قري يوسف ويوسف دقوت يا زليخا بچوك بصبر عبد ببت ملوك الحكم الهي تفكر بك نفسي مدخه نيب هزار تهلكه كا صبر به او دي موفق به كي صابر به او دي موفق به كي عاجل به او دي مكدر به نظر که بحال گلک چیتره جحال حرام او جحال حرام او چی آگره خبر گیشت مصریان ملك ريان جي بهيست ام مسألة گلک كيف كير لدفع هواري خستن قوان تماشا زليخا ويوسف محبطة يوسف دا قلب حمية ضايا لورا حمي مسلمان بنا ملك قوتي هن حمي دعوت لي دعوتا يوسف وزليخاينه حضرت يوسف وزليخا راقو ازي بترى ايدي بزوجم فقط زليخا عتاب ليكرقو كابي حالك اسكتمين دي اختيارم قالبو ما بشتام خوز بويا قوتو صبر خدي بك صبر هر تشتيرا مرود جينا مقصد اخوه ازي رجا خو تتبدج خدا بكم زارين كر بخدا را خود تعالى زليخا جوان كر مقدار 40 سالي بهورامان خدای عالم سه زاروک دانا یوسف و زلیخا یک ناوی وی میشا دو ناوی وی افرایم سه ناوی وی رحمت کچا یوسف و زلیخا کو ناوی وی رحمت دانا حضرت ایوب پیغمبر و زلکی پیغمبر جی جکر وی جنکه جوی رحیمه یعنی زلکی پیغمبر تورن حضرت یوسف و زلیخا ایوب پیغمبر جی زاوا یوسف و زلیخا میشا جی کالکی یوشع پیغمبر بو و افرایم جی کالکی حضرت موسی اجدادی وینه ملائکت خدا هاتن تبریک زواج حضرت یوسف و زلیخای و یوسف اوهاجی دعای کر گویا رب العالمین جتا هیویدارم تو منو برای من و باب من بهت بگهینی گلو از نزانم که حال وان چیه و قطع شواطا وان دایا جرگ و کذبا من یوسف و زلیخا روژک بروژینه و روژک فتارن دائم خود برچی دکن و دائم حال قوم خود پرسن جرا گوتن یوسف تو چما هوقا خود برچی دکی کجبوی فقیر جبیر نکم گوجبوی که اش فقیر جبیر نکم گوزه که تیر های جی برچی تنه زمان که قحط و غلا و هات لهر در بلا بو گیشتا حتی اردا کنعانه و گیشتا زاروک یعقوب علیه السلام و نزانن چبکن یعقوب گازی زاروک خو و دوست خوکرو کاورن چارکی بکن خوش رحمه خدا بهیوی نکن مساح کریه لباجار مصری گنم حبوبات هیا بنعد تجاکرنه بپرا ددن بمال ددن کاروان رابن خو حاضر بکن و هر مصری زاروک یعقوب گوتن بابو ام چوا هر مصری امو مصریان جهب را نیارن ام مسلمانن او نمسلمانن يعقوب قوت مساح كريه خلق مصري وملك مصري حمي مسلمانا رابن هرن دهبرا اخو حاضر كرن وكتنا ري جغيري بنيامين زاروك يعقوب قهانا مصري چون حضور ملك بأبراني ليوسف سلاف كرن يوسف وان هميا ناسكر دناب وان دا دچو دهات لبراء يوسف وناس ند كرن وقتا يوسف هاويت مبيري حتى ايرو بو 22 سال 22 سال دنابنا زاروك دا دربازا زاروك بچوك بن مزن دبن مرون ديوان نازناكه يوسف غازي ترجمان كر كاور جمان بپسا خلقي كنن وشكيجان نسلينه يوسف بزمان وان عبراني دزانه خلي نكر خدي وان بران قوتن ام اولاد يعقوب جنسل ابراهيم وامش كنعانتين وباب مجترى سلاف شانديه قو سلام من الملك مصري بكن دبيجن تو جارو فقيرة تي رحمه مجي قصة تكرية ام هاتن تو حبوبات بدي ببري خو بدي ما يوسف قو از دنهيرم هن دا حبرانن و جوا بيشتر براي وهنه قوتن يا ملك ام 12 برانن براكي مل چولي وندابو ام گريان مويندي قرا خواريه براكي دنجي اولبر بينا باضي ميه
لبا كنابي بنيامه يوسف قو چوا از جوا يقين بكم كون راس دبيجن جمرا شاهده كي بينن قوتن يا ملك عزيزي مصري ام لبرا غريبين كسي ناز ناكن ام جترا شاهدي بدن يقين كأم دراواناكن يوسف قو از طعام وحبوبات بدموه ولكن يكي جوا رهين بكم داكو از تام جوا يقين بكم gerek hon birayê xwe li mal jî ji me re bînin û ez carek din ji we re zad û taam bidim. Eger hûn birayê xwe din neynin dûra li min derawa li min bikin ev birayê wê ku li vir rehîne dimîne ez ê wî têxime hebsê. Belê. Van biraya neçar dimînin gotin birave em ê qur'e bikin qur'e kirin li kê ket ew ê rehîn bimîne. Qur'e kirin li Şem'ûn ket mala li Şem'ûn ket mal ba Yusuf. Yusuf genimê û taamê zêde dawan û ji wan re jî zêde îhtiram kir pir qedrê wan kir û perê jî ji wan pir ji wan jî hez kir. Bi şefqet li wan nihêrî. Lewra biranin Yusuf aleyhisselam bi dizî perê wan kir nav barê wan û xatir ji Yusuf xwestin gotin em zû herin evan neh biran hatin welatê xwe li huzûra bavê xwe sekinîn. Çi tiştê dîtibûn û çi hatibû serê wan yek bi yek ji bavê xwe re gotin. Zamanê barê xwe vekirin perê xwe li nav barê da dîtin û gotin babo tu birayê me Binyamîn bide me em ê herin cem melikê Misrê me pêra soz daye. Melik û em ji wê de birayê xwe Şem'ûn jî û Binyamîn jî em ê bînin. û wê melik dîsa barê me ji taam û zad bar ke. Em ê werin Misrê. Yaqûb got ez çawa ji we bawer kim eva Yusuf we bire çolê we wî hinda kir û Binyam jî bibin tiştek bê serê wî ez îxtiyarim nikarim îdî sebrê bikim. Ka ez ê çawa ji we bawer kim ku welê Binyam bi sağ û selametî bînin. Lewra wana jî dizanin bavê wan heqlî ye û ew neheqin. Feqet babo me ji melik re soz daye ku em Binyam bibin ba melikê Misrê em soz û weedê didin ku Binyam em bê Binyam nazivirin. Di nava xwe bavê xwe da Xuda kirin wekîl. Gotin Xuda wekîlê me em ê birayê xwe bînin. Ewça Xuda jî ji Yaqûb re wehîşan Xuda got madem ez di nava we da bûm wekîl û tu miraqa Binyamîn neke wî bişîne. Belê wî bişîne Xuda jê re got ew ê ji Misrê Yusuf û Binyam bi hev re werin Kenanê. Yaqûb got ev xebera hanê ku seh kir hemd û şikrê Xuda kir. Hemen rabû Binyam bi wan re şande Misrê. Yaqûb got wexta hûn gihîştin Misrê bi hev re du derîkî da nekevine Misrê. Lewra nezera çava heye. Di her çar deriyan da bikevine hundir Xuda wekîl û samih e. Çawa bavê wan gotî wisa kirin çûn hudûra melik. Gotin ya melik eva me birayê xwe Binyamîn anî birayê me Şem'ûn jî ji rehîniyê derxe. Wexta Yusuf çavê birayê xwe ket di qilqile lê xwe beyan nake sebir kir heta bû êvarê. Qet ji wan naqete daîma temaşa bejn û bala birayê xwe Binyamîn dike. Şeva êvarê ji wan re anîn cot taam dida ber wan. Binyamîn bi tenê ma û gelek mehzûn bû û xemgîn bû. Yusuf jê re got Binyamîn çima tu xemgîn bûyî? Got xwezî birayê min ê Yusuf jî sax biya û ew ê jî ana bi min re niha bixwara. Yusuf got nebe xemgîn her wekî ez birayê te me Yusufim ez ê bi te re nan bixwim. Wextê Yusuf û Binyamîn bi tenê ketine odekê û ji bo razanê zamanê ku her du bi tenê man Yusuf ji Binyamîn sual kir. Gelo tu zewicî Binyamîn? Binyamîn got belê ez zewcan dîme. Hê negotî ez Yusufim. Belê ez zewcan dîme û 10 zarokê min jî hene. Di emrê min û bavê min dane û di emrê Xuda dane. Yusuf got navê wan çi ne? Binyamîn got ev ê ewel navê wî Giro ye. Ev ê dudiya navê wî Xuno ye. Ev ê sisiya navê wî Yusuf e. Ev ê ewel rêz pir
پر جمالا حستك جما حستك أبي دوديا پر سرسرية نراحته أبي سسيا بشو برو جمن ناقته إيدو يوسف هاو إدارة كر قو قالو چما تناوي وان أو هادانية كابو من بيجه قو يا ملكي دلال براكي من هبو دشكل تدا پر بدو بو دوين لچولي قرا خواريه لوما من ناوي كل هكي خو قرو دانيه أبي دديا كو ناوي ويخونو يا جلي براي من المال دا تب بخون بون جبوي هر ساعت دبيرا من به بتك بيرا من ناوي ويخونو دانيه أبي الدين كو ناوي ويجي يوسف جبو كو قد يوسف جبير نكم تم لبيرا من به لوما من ناوي وي دانيه يوسف صبر وطاقة يوسف إيدي نما پريكو دقريجي چاوي وي هستي وكي شركة تينا خواري براي خو حميز كر قو أي براي از يوسف براي تما مزگين لتوا قد نبا غمگين قو دارين دلال أمير بن نابرة كي بدن خدا حسكه أبا ششادا أمي دس جبر بيدا دس بشا ششاب كن